اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ دنیا بھر وچ موجود KOD ٹی وی نے تکنے سننے والے ناظرین، السلام علیکم۔ تساں نا میزبان محمد قادر، حمید آباد کالونی چوکا وچ موجود ہاں۔ جس طرح کہ تساں انٹرو چ تکیا ہوسی، 1 ڈالر شاپ، یعنی کہ چکسواری چ ہر لحاظ نی، ہر قسم نی شاپ موجود سی، لیکن 1 ڈالر شاپ کونی سی۔ تے اس نا وی اج اتھے اوپننگ سرمنی ہوئی گئی ہے۔ ایک بہت بڑا ہال ہے اور سارا سامان نال بھریا۔ اتھے تساں کی ضرورت زندگی نی ہر شے میسر ہوسی، اور او وی صرف اور صرف 190 روپے نے۔ ہن تساں کی اساں دسنے آں کہ کیڑیاں کیڑیاں چیزاں اتھے موجود ہن اور کیڑیاں کیڑیاں چیزاں تساں کی اتھے لبھی سکنیاں ہن، کیا کیا انہاں نا ریٹ ہے۔ کوئی چیزاں تھوڑیاں جیاں گھٹ ریٹ آلیاں ہن، کوئی تھوڑیاں ودھ ریٹ آلیاں ہن، لیکن جیڑی میجارٹی اتھے چیزاں نی موجود ہے، او 1 ڈالر، یعنی اس نا ناں ہی اتنا 1 ڈالر ہے۔ 1 ڈالر، 190 روپے تساں کی ہر شے لبھسی۔ تساں کی ویڈیو دسنے آں، پیر حبیب الرحمان محبوبی صاحب آئی رہے ہن، او کرسن اس نی افتتاحی دعا منگسن، اس نے نال ہی اس نا افتتاح ہوئی جاسی۔ تے تساں کی ویڈیو دسنے آں، ساڑے نال رہو تے اینڈ تک تکو، انشاءاللہ تساں کی ویڈیو ضرور چنگی لگسی۔ لوکیشن دسنے آں تساں کی جی اس نی، اے سامنے ڈالر شاپ تے اے ہے چوک بازار، الکرم ہسپتال جیڑا، ذیشان بیکری، تے اتفاق آئرن سٹور، تے اے مین چوک ہے تھلے۔ اے نال اتفاق آئرن سٹور ہے، اس نے بالکل اپوزٹ ڈالر شاپ کھلی ہے۔ اسی لوکیشن دسنے آں پچھلا کدھر ہے۔ اتھے اچھنا ہوئے تے لازمی اتھے وزٹ کرو۔ اے مین چوک ہے تھلے، اتھوں چوں ہی اپر جانے اگے ڈالر شاپ آئی جانی۔ ہن جلنے آں ڈالر شاپ نے اندر۔ اے تے نا گیٹا پر ہے نا انٹرو باہر، انٹری۔ اے نکا موٹا جیہا سامان جیڑا نا باہر ٹنگیا، گھرے نی صفائی ستھرائی آلا۔ ہن جلنے آں اندر۔ اندر اس نے بڑا ماحول بنایا، بڑا لما اس نے۔ اندر جلنے آں جی تساں کی۔ اے گھڑیال لگے نے اتھے، ٹائم تکو سب توں پہلے مختلف ملکاں نا لاسن اتھے ٹائم۔ اس تو بعد اے رار پار، اے سارا کڑیاں نا فیس پاؤڈر لگے ہے جی۔ تے تقریباً آلموسٹ لیڈیز نا تے بچیاں نا جے کوئی لگے ہے، شیمپو شیمپو لگے ہیں نا۔ اے اجے کوئی سیٹنگ شوٹنگ جاری ہے۔ اے وی گلے شلے بانے آلے ہار، اور نکا موٹا سامان، اپر گڈیاں بچیاں نیاں لگیاں۔ کافی لمبا ہال ہے، بڑا زبردست، خاص کر ڈسپلے بڑی اچھی کیتی وی نے۔ اے کپ شپ لائے ہوئے نے، پرچیاں شرچیاں، اے نال گلدستے، پھل شل۔ تے اے جیڑا نا پھلاں نے، او کہنے پھل، فوٹو بانے آلے فریم۔ اے کو سمجھ لگی کیا شے ہے۔ اے باہر پتیلے لگے نے، اے جیڑے نا کپ تے پرچیاں شرچیاں تے عوام لگی ہے نا فوٹو شوٹو بنانے تے۔ اے کچن نا سارا سامان ہے، اے پلیٹاں، تے اے بیلنے شیلنے تے نال دوئیاں شوئیاں۔ اے بچے نے کھلونے، اے چیک کرنے آں اک ادھ، تے چلنا کونی۔ تے باقی اچھے اچھے بچے نے کھلونے نے، 200 روپے نے مہنگے نے۔ لیکن ہن مہنگائی نا دور آئی گیا وا، بہت زیادہ تکی سکنے ہو۔ تے باقی اگے پچھے تقریباً ہر شے مہنگی ہوئی گئی ہے۔ اے کوئی چھریاں رگڑنے آلا لگنا۔ تے اس تو بعد اے کوئی قینچیاں شینچیاں، تے اے چھریاں شریاں اپر لگیاں، اے اپر نمک دانیاں لگیاں۔ تے اے چمچاں شمچاں لگیاں نال۔ اے کڑچھیاں شڑچھیاں پلاسٹک نیاں، اے سٹیل نیاں، اگے او لکڑی نیاں تے اگے تساں دسیاں سن دوئیاں شوئیاں۔ تے اے پھر مڑی آئے ادھر ہی۔ ہن ادھروں دسنے تساں اے شیشے نے جیڑے گلاس شلاس لگے نے، کپ، گلاس، اور باقی جیڑا سامان ہے ضرورت۔ باہروں آواز آئی ہے جی کہ اس نا پکانا چاڑھنے لگے وے، کوئی انٹری ہے۔ اے پکانا چا چاڑھیا تے ہن تساں دسنے جیڑی اتھا سب تو حیران کن چیز ہے کہ اتھا، کیا آخنے نا، اس نا عوام بڑی کھلتی وی ہے، بڑی حیرت نال تکنی ہے۔ پہلے تساں مشین دسنے آں، مشین ہے، اس مشینا نے پھوک چاڑھنے لگے وے۔ تے ہن تکو اے پھوک چاڑھی نے تے کتنا کٹھا ہوئی گیا، گول گتارا جیا بنی گیا۔ اے عوام تکو جیڑی شغل تکنے تے کھلتی ہے۔ اے عوام ساری ہن آئی ہے، اس جیڑا اے چاڑھیا نے نا رنگ جا، اس رنگ کی تکنے آستے۔ اے اساں نے عدیل صاحب نے، بھائی عدیل، اے کیمرہ مین، ویڈیو مووی بنانے لگے وے۔ ہن فیر مڑ جلنے اندر، کیونکہ بلایا اس نے، باہر ہے جی، گلگتا چاڑھنے لگے ہوئے۔ تو یہ تیزاب، یہ اوپر کوبرا شوبرا ہے، پونڈر شونڈر مارنے آلیاں، یہ تھلے ٹائلٹاں صاف کرنے آلیاں۔ تے یہ نال بھانڈے دھونے آلی سی، اوپر ایک دسترخوان ہے، یہ اگے جیڑا نا پلاسٹک نیاں چیزاں، جلدی جلدی دسنے تساں۔ یہ کھانے آلیاں، بادام، دالاں، چارمغز وغیرہ وغیرہ دا۔ یہ باقی جے بیلنے شیلنے سن پچھے۔ ہن تساں جلدی جلدی گھنی جلنے آں، کیونکہ پیر صاحب اچھنے لگے ہوئے، انہاں نی وی تھوڑی تساں زیارت کراساں مختصر جی۔ یہ پونے نے، ترے پونے نے کٹھے، انہاں سیٹ ہے چاہ پونے آلے۔ یہ دستانے، گلوز، یہ کوئی چنگیاں کمے نیاں چیزاں نے۔ یہ چھریاں نا سیٹ ہے تریاں نا، یہ او ٹکا ٹک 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 کرنے آلا۔ تے یہ اگے پکوڑے شکوڑے کرنے آلے سن۔ یہ فیر پلاسٹک نے گلاس جگ آئی گئے نے۔ یہ تکے پلاسٹک نے گلاس جگ شگ۔ یہ بچیاں نے جے کچھ سی یہ ہونا۔ ہاں، فیر باہر آیا، فیر دسنے آں عوام تکو کتنی بیٹھی ہوئی ہے۔ اے ہن تیار ہوئی گیا بالکل فیتا کٹنے واسطے۔ اے پھلاں آلے کھلتے، انہاں کول پھل شل تکنے آں تے پکھا لگے آ، تھوڑا پھل ڈاری دسنے آں تساں کی، لیکن پکھا لگے آ بڑا تے انہاں پھل بھاویں اڈی جان۔ چلو پھل ڈاری دسنے، پھل ماشاءاللہ بڑے فریش فریش رکھے انہاں۔ تے اے ڈارنے اڈی گئے نے سارے، او رکھی اڑے۔ اے ہن کلٹون ڈان گئے نے، اسی پھوک بھری نے۔ اے نہیں کھلنا، اس نے کوئی پیٹا ہی درد ہے یا کیا کوئی مسئلہ سی۔ بہرحال اسی پھوک تے چنگی بھری نے، چار بندے لگے نے کھلانے تے کھلنا نہیں۔ کھلائی اڑسن شام توڑی۔ فی الحال تے پیر اچھنے لگے۔ اے ہن اس نے تھلے مشین ہی لائی وی نے۔ لیکن ہوا کو بھرنے تو قاصر ہے مشین، ہے پیر آئی گئے نے۔ انہاں نوں وی دسنے موٹا ماڑا۔ اے ہن انہاں کی جناب ملیا جائی رہیا، ہن دعا منگسن، دعا منگنے تو بعد حاضر ہونے آں۔ یار، ایک منٹ۔ ایک منٹ، ایک منٹ۔ ایک منٹ بھائی۔ واپس، واپس، واپس۔ فسٹ کر۔ چیف صاحب۔ ہیلو چیف صاحب۔ چیف صاحب، ادھر آؤ نا، how are you? Come on. واپس دیو، اے پکڑو۔ ہن دیو نا فون۔ یہ پہلا کسٹمر ہے جی۔ 760 روپے جی۔ یہ 1 ڈالر شاپ نا پہلا کسٹمر ہے جی۔ خواجہ صادق صاحب۔ Thank you. Very nice. Very nice. You're Kashmir like Pakistani. ماشاءاللہ۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ بڑا چینل ہے۔ QDTV۔ جی ناظرین، ویڈیو تقریباً اینڈ ہوئی گئی ہے۔ ہن لنگر شنگر دین گئے، پیراں دعا منگی ہے۔ تے اللہ پاک کرم کرے انہاں ڈالر شاپ آلیاں پر۔ اس نے نال ہی دیسو اجازت۔ امید ہے کہ ویڈیو تساں چنگی لگی ہوسی، انشاءاللہ چنگی جئی ویڈیو نال دوبارہ حاضر ہوساں۔ اس ویلے توڑی اللہ سوہنے نے حوالے، فی امان اللہ۔